ایمانس مجھ بیجے لکھت ہاں واللہ فرماون حضرت عیسیٰ علیہ السلام اکسا پکان ات وچن قلت خیال تھو ات زو عاشق یہ خیال اما اس وسن اس مجھ دربار مز کھڑا گھن اس مجھ جواب دن ثم لا تسألن یومئذ عن النعیم اس مجھ دربار میں جواب دن یہ مجھ دنیا عدالت یہ مجھ دنیا کا سو دربارہ مال سن دربار ماجن دربار یہ کہ چورن کتن پرسگری باقی یہ معاف یہ رب سن دربار ثم لا تسألن یومئذ عن النعیم اس ٹٹوارس برابری چھ کائنات اندر آشت کرمت ات گھس رب سن دربار حضرت عیسیٰ علیہ السلام گو اپوری پکن گو ات وچن خوبصورت کنیا ات وچن دچن کن تہ آب آسان کھوڑ کن تہ آب آسان توجہ تھوزے مے کن کو کپر وچنس دچن کن تہ آب آسان کھوڑ کن تہ آب آسان حضرت عیسیٰ علیہ السلام گئے دچن کن پھیرن گئے کھوڑ کن گئے پت کن گئے چھس تل کی نظر دیوان یہ چھما یہ آب یوان تو یوان کت ات نہ پت کن نہر نہ چھ پت کن ناگا نہ چھ پت کن دریاوا یہ کن اتی ات کن طرف کلا ولا یہ گو پریشان یہ آب یوان کن دچن طرف کھوڑ طرف یہ کت یوان دم پروردگار دو عیسیٰ امس کنچی سوال کرو امس کنچی سوال کرو یہ کت یوان آب ربا کیاز بہ پرسا آب کت یوان دپان پروردگار سن حکم سی پروردگار سن طاقت قدرت سی جائے ات کنی سوال او عیسیٰ علیہ السلام کیوں ونان دم حضرت یہ آب دچن طرف تو کھوڑ طرف یہ کت آو دم عیسیٰ علیہ السلام یہ دچن طرف آب آسان یہ مے دچن اچھ یہ کس کن اس کم اس مز کیا امس کن من جان یہ تہ ودان کیا ونان او عیسیٰ علیہ السلام یہ دچن طرف آب مے وسان یہ کھوڑ طرف آب وسان اد ودان کیا چک عیسیٰ علیہ السلام دپان اد ودان کیا چک ودنو نکن آب کیا وسان ودان کیا چک دم ام ودنوس پروردگار سن خوفس مز ام ودنوس بس دپان پروردگارن دمت یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا ام دپان پنن پان تو بی پنن اہل عیال بچوین کم نش نار جہنم کیا پروردگار دپان وقودها الناس والحجارہ ام جہنمک ایندھن آسان کنہ ام جہنمک ایندھن آسان دنن بس ودان موجود پروردگارہ بہ گژھس نہ جہنمک ایندھن بنن کی بہ گژھس نہ جہنمک ایندھن بنن کی سبب بنن کی بہ گژھس نہ جہنمس آسن کی ام موجود چھس رب سنس خوفس مز ودان پروردگارہ مے دیجو جہنم نش نجات